چوکھٹ تے تیری امید لے کے، او آیا پیر دی رکھ کے نیت سچی۔ اے بڑا تڑپیا جانے وصال کرن۔ ہائے چھڈیا مندر نہ کوئی مسیت ساڈی۔ اے سنے تیری نوازش نے بڑے چرچے سچا تو، تے تیری پریت ساقی۔ او تشنہ لب جے خضر لب لوٹ گیا۔ ہائے ٹٹسی تیرے میخانے دی ریت ساقی۔ لو دوستو، جس فقیر نے در تے اساں تساں سارے حاضر آئے ہاں، اس نی بارگاہ وچ التجا اے کیتی، آکھیا، ہاڑا میرا شاہ غازی لجپال گھرانہ تیرا۔ میرا شاہ غازی لجپال گھرانہ تیرا، او ذرا نظر غریباں ول پائی بابا۔ اے دھکے کھادیاں عمر اے تمام ہوئے گزری۔ اے پھڑ کے رڑدیاں نوں بنے نہیں بابا۔ بھائی چلے وس نہ دشمناں ویریاں دا، چلے وس نہ دشمناں ویریاں دا، او عزت دوویں جہانے بچائی بابا۔ اے چلیا باج تیرے سدا ہور کیڑا۔ اے میرے سوہنیا سچیا سائیں بابا۔ لڑیا فرمائشی سلسلے شعر حاجی خاقان صاحب ککھڑی نا ڈلگ، واقع اموات تے شعر مرحوم نے نانے چوہدری بابر رفعت مرحوم صاحب۔ چوہدری مہدی مرحوم کاکو پڑی، چوہدری رفعت اور چوہدری فہیم اعجاز مرحوم کاکڑی، چوہدری صغیر شیرخان مرحوم کاکڑی نا تعلق اور راجہ عمر اشفاق مرحوم موہڑہ فاطمہ نا تعلق اور اسے ہی گراں نا تعلق بہت بڑا ناں چوہدری عظیم صاحب نے بھائی، انہاں نی یاد وچ بھی میں ایک شعر پیش کرنا۔ چوہدری ساری مرحوم، ساڑی اگم چوہدری توحید صاحب تشریف فرما، میں ویلکم آخنا چھوٹے بھائی اور چوہدری شافی سوڑا نا تعلق۔ واقعہ اموات ہے انہاں سجناں نے ناں نیاں۔ وہ بچھڑا کچھ اس ادا سے کہ رت ہی بدل گئی۔ بچھڑا کچھ اس ادا سے کہ رت ہی بدل گئی۔ ایک شخص سارے شہر کو ویراں کر گیا۔ حاجی خاقان صاحب اور چوہدری توحید صاحب، انہاں نی شہادت ہے مرحومہ نے ناں۔ انور فراق سرکار نے لکھیا شعر آ۔ آواز کے لیے آکھیا کہ آکھے، او میرے ذہن وچ یاداں پرسوز رہسن۔ میرے ذہن وچ یاداں پرسوز رہسن، او میری آئی اکھیاں وچ تیری جوانی ہوسی۔ او اتنا جلدی تو سب تروڑ چلی آئے، او تروڑ چلی آئے، او تروڑ چلے آئے۔ آئیے نہ سوچ آئی پچھے ویرانی ہوسی۔ ہمارے بھائی چوہدری مہتاب صاحب۔ واہ واہ۔ انور فراق سرکار نا بڑا پیارا شعر پیش کیتا۔ سائیں صدیق سرکار نا لکھیا شعر، چوہدری توحید صاحب اور میرے بھائی حاجی خاقان صاحب نے ارشاد ہے۔ جان والے کی صدا کیتی، آکھیا کہ آواز کیتی، آکھیا کہ آکھو وہ ٹر گئے نی سجن اج کڈ دے کے۔ ٹر گئے نی سجن اج کڈ دے کے۔ او مینوں دسن پے۔ ایک شعر میں لمبردار ساری مرحوم نی یاد وچ، خصوصاً چوہدری عمران صاحب، چوہدری امید صاحب، ممبر کونسل راجہ جہانگیر صاحب جاوید عبداللہ، چوہدری عظیم صاحب، چوہدری مہتاب۔ آپ چلے چھڑا دامن۔ کچھ لوگ، کچھ ایسے بندے اللہ تعالیٰ نے ہونے جنہاں نیاں رونقاں اس گراں وچ، اس محلے وچ، جس وچ او آباد ہونے، انہاں نے جان تھی بعد بڑی بے رونقی ہو جانی ہے۔ ہر دل افسردہ ہو جانا۔ او گلیاں، او محلے جنہاں وچ ٹائم گزریا ہونا، تے جان والا جدوں چلا جانا، اس نیاں یاداں انسان نے دل وچوں نہیں جانیاں۔ تے آواز کیتی، آکھیا کہ آپ بھی چلے چھڑا دامن کردے، دل پھر کسے سنائیں گے ہم۔ اے گا کسے ہمارا احساس اتنا، ہائے گا کون جسے گلے لگائیں گے ہم۔ گزرا وقت، اے سجنا، وہ گزرا وقت جو تیرا اس بزم میں ہے، ہائے بھولنا چاہے تو کیسے بھلائیں گے ہم۔ تیری خالی وہ بیلیا، تیری خالی نشست کو دیکھ ساتھ، ہائے چپکے چپکے سے آنسو بہائیں گے ہم۔ اے جانے والے، جانے والے مسافر یہ یاد رکھنا، وہ کبھی آیا تو پردے بچھائیں گے ہم۔ وہ پاسے چپکے سے دنیا۔ دوستو، فرمائش پہ کرنے۔